अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द नज्जयना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन। ददी से न ददी खबरी वजाहत कई चिमा अल्लाह बनी इसराइल अग ख्वारउन की और दस्पक अजाब न खलास करो चिकम पदवी बांधे द फिरौनियानो द तरफ न हो। और यकीनन दा फिरौन दिल लुई कउन के हमो सरकश हमो मिनल मुसरिफीन द इसराफ कउन को ना द मुशरिकान नौमो, यानी हर पलीती पद के मौजूद हुआ। नुज़का कुरान करीम हुई बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वलक़द नज्जयना अलबत्ता तहकीक खलास कड़ी बनी इसराइल मिनल अज़ाबिल मुहीन दाज़ाब स्पक उनकी ना मिनल अज़ाबिल मुहीन दाज़ाब ख्वार उनकी ना दसन द ख्वार उनकी ना दाज़ाब द चा द तरफ ना वी मिन फिरौन दासी अज़ाब चे वाक़याओं पदवी बांधे लतरफ द फिरौनियानो लतरफ द फिरौनियानो इन्नहु यकीनन दा फिरौन कान वो दे लुई का उनके या जान घट गड़ उनके द्वारा यो अंदाज है। आलियन माना लुई का उनके या जान घट गड़ उनके या बल मानव का इन्नहु यकीनन दा फिरौन कान वो सरकशी का उनके मिनल मुसरिफीन द इसराफ का उनको ना मिनल मुसरिफीन द मुशरिकानूना। ए उस द बनी इसराइल खबर कही वलक़द तरनाहुम अलबत्ता तहकीक वरकड़ी उमंगा दुई अला इल्म इन श्रद इलमना अलल आलमीन दुई द जमाने पखल को बांधी दुई द गरवाले दुई द जमाने द खल को पूरे खास जका चे बेहतरीन उम्मत प उम्मतुन के द मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुंतुम खैर उम्मा चे दा गैसर टकराव रानश अलल आलमीन द दुई द जमाने पखल को बांधे व आतईनाहुम और कड़ो उमंग दुईला मिनल आयाति द दलाइल उना द आयतुनोना मा आगा फी चिपागे के बला मुबीन इम्तिहान सरगंदो इम्तिहान सरगंदो इन्हा उलाई यकीनन दा खलक लयकूल उना खामखावई इन हिया इल्ला मौततुनल ऊला नद मर्ग जमंगा मगर मर्ग जमंगा अल ऊला रुम्बने दे वमा नहनु औ नय उमंगा पोर्त करे शवे दोबारा पोर्त करे शवे दोबारा दमा लफ्जी माना ओकड़ा तावावरेदा जे ओजल ब्यावे माना लफ्जी इन हिया न दे दा मर्ग जमंगा इल्ला मौततुनल ऊला मगर मर्ग जमंगा अल ऊला रुम्बने दे इधर जी वमा नहनु औ नहीं उमंगा ए बेमुन शरीन माना पोर्ता करे शवी दोबारा दा लफ्जी माना ना उस आइजे द उलमा लगवानी खबर दा चिदा हिया जमीर छा तगर जाए
कहिए ज़मीर मौत ता गर्जाए नो बिया हम खबर न जुड़ेगी इल्ला मौततुनल उला न जुड़ेगी ज़का ची जंग पदे की नौ औ कना दा हिया ज़मीर ज्वन ता गर्जाए नो बिया हम इस्तिस्ना न सही कीगी कयर दा हिया ज़मीर मरता गर्जाए नो खबर ब्या न जुड़ेगी और का ज्वन ता गर्जाए नो ब्या न जुड़ेगी नो वज बसको नो उलमावी गयमा अडो मकवा विदा इल्ला मौततुनल ऊला ददीसर लगवनी इजाफा का खबर बजोड़श हाँ नो मानो का इन्हिया नदे दा मर्ग जमंगा चिवर पस लगे दल एवी ज्वांद होगी भी साहब इन्हिया नदेदा मर्ग जमंगा चिवर पसी लगे दल एवी ज्वांद या दास हुआ इन्हिया नदेदा मर्ग जमंगा चिवर पसी ज्वांद लगे दले भी या लगे दले दे सही था जी ए ब्या हुआ इल्ला सेवा द मर्ग जमंगा अल ऊला रुम्बनीना ची मुराद तीन द मोर गेड़ा ची अलता हुसैदा ए अगम यो किस्मा दगाओ का ना नो दागे न रुसु द दुनिया दा ज्वन वो खुदा ची कम मर्ग दे द दिन रुसु बल ज्वन निश्ता दे वो जो पैसा बोस ए ब्या माने तो वकीदा इन्हिया नदेदा मर्ग जमंगा चिवर पसी ज्वंद लगे दले दे इल्ला मौततुनल ऊला मगर मर्ग जमंगा रुम्बने मुराद तिना दमोर खेटा दमोर तना आगतिना मुराद छिपागे पसी ब्या दा दुनिया ज्वंद दे नूर ज्वंद निष्ठा खत्म समझ के ला खबर नुजकाय जे हुई वमाना हनु देम तौजी बला द ख्वागस्ता सो समझ के बयान राजी वमाना हनु औ नई उमंगा पोरता करे शवी दोबारा फातु पसरावल इमंगता बिआबाइना मशरान जमंगा इन कुंतुम स्वादिकीन कयई तासु रिश्तिनी तासु ज्वंदे नुरावले मुग्धा बद बलाल वादा अहुम खैरुन आयदुई बेहतर दी अव कौम या कौम तुब्बा दा कौम तुब्बा असल की विदा यो खसड़े और यकीनन बाज हुई चीज नुम असादो और सो कोई ना सादो और दे ढेर बेहतरीन इंसान हो और दा अव्वल आगा कस्ते चाची बैतुल्लाह ता खिलाफा छोले हो साद या असाद पदी द्वाड़ू नुमुनु की दद यो नुमो खुद द कौम चियो आगा तबाशे हो और दे अल्लाह बच करे हो और दा कौम तुब्बा दावर तजक हुई ची द इत्तिबा डेरा करे शे हुआ इत्तिबा डेरा करे शे हुआ खुबार हाल सड़े नेक वो सड़े बेहतरीन हो और पा आगा वक्त की द शिरक और ददी शिजुनु न बेजार हो और तौहीद तरफ तमाइल नुज़काइज़े हुई वल्लदीना औ आगा कसान मिन क़ब्लिम चे मक्की दद्वीना वहाँ अहलकनाहुम हलाकड़ी दी मंगा द्वीहा इन्नहुम यकीनन द्वीहा कानू वहाँ मुजरिमीना मुजरिमान वमा खलकना समावाति वल अर्द औ नदी पैदा कर मंगा आसमानुन औज़मा के वमा बैनहुमा औ चिददी द्वारों पतर में इसकी दी लाइबीना बेहिकमता लाइबीना फजूला दमगासी नहीं पैदा कर
ما خلقناهما ندی پیدا کر منگا دا دوالا الا بالحق مگر دا پارا دا سرگند ولو دا حق ولكن اکثرهم لیکن اکثر دا دوینا لا یعلمون نا پوہیگی ان یوم الفصل یقینا روز دا بلتانا یقینا روز دا جدائی میقاتهم داغ وخ مقرر د دوی دے اجمعین د غوندو میقاتهم وخ مقرر دے د دوی اجمعین د غوندو یوم پا آغا رضا لا یونیها مولا پا آغا رضا چی فائدہ با نور کئی دوستا بل دوستا شیئا ذرہ بارا ولاهم او نبع دویها ینصرون مدد اکریشیها الا من رحم اللہ مگر آغا سوکا چی اللہ پہ رحم اکیها پا عفو سرا یا اے پا قبل ولو دا شفاعت دا غصہ صحیح جی نو دا مراد دے انہو یقینا شان دا دے هو العزیز الرحیم دا اللہ زرور دے الرحیم مہربان دے ان شجرت الزکوم تخویف اخروی خواہ یقینا بوٹے دا زکوم طعام الاثیم خوراک دا گناہگار دے خوراک دا چا دے گناہگار ورپسی سوئی کل محلی پشان دا ولی کڑے شوئی تانبے چی خودکی گی با فی البطونی پخیٹا دا مجرمانو کے خودکی گی با پخیٹو دا مجرمانو کے پشان دا خود کے دلو دا گرم ابو جیتا سوئی خود کی گی با فی البطونی پا گیڑو دا مجرمانو کی پشان دا اشے دلو پشان دا خود کے دلو الحمیم دا گرم ابو دا ابو چو خود کی گی گنا دا بڑا بڑا کئی دا سی ہوئی نو پا داغ وقت با اللہ فرختو تاوی اونی وئی دلارا پس اغرز وئی دلارا الى سوائی الجحیم پا میز دا جہنم کی اللہ تینا منگ ٹھولو ساتھی ہوئے ثم ثبوها بیا والا وئی فوق رأسیها دا پاسا دا سردد من عذاب الحمیم دا عذاب دا گرم ابو پاس پینا گرم ابو والا تب دا بلال والا دا غیاغا براس خالی ندے علماء وی چی دی مختنی جی شی گنم پاس لئی دا مخ بطول دا سی ولی شی لکا منبتی چی ولی کی اچھی یو کترا خالی تیرا شی کنا دا دند بولا چی سی دا با دا زکی چی ریزہ ریزہ بکی او دا غٹو بولو پلارا بولا ہر سراو باسی لکا معشوم بانے چی خیٹا خراب ہے کولاو دسوش او یقیناً کچری داغے بڑاس پا دی دنیا باندے را پری خولے شو نو پا دنیا کی با شن بوٹے وینے نہیں بیا شن کے با بیا وینے نہیں چھرنا دا یاد ساتا تا معمولی نہ دے ہو اللہ دیتے نمونگ ٹولو ساتی نو اللہ بہتوی زوق اوسا کا تحکمن ہوئی خواہ دا بیزت کولو لپارا سنگا چی دا مور چی اوڑی تی تا غوصه شی گنا نو آغا دا غول ورکی اخرا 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 نو پا زور پی دا مقصد دانا چی دا غی عزت کی خو آغا خو بے عزت کی چی دیو او شرمی کی نو اللہ بو تم زوق کو او سکا چی پتہ تو لگی انکا یقیناً تا انت العزیز تا سپین روب ایوی پا خلقوں کی ستا بڑیر مخاوی او سپین روب الکریم عزت مند پا خلقوں کی تو دیر سپین روب ایوی پا خلقوں کی دیر عزت مند پا خلقوں کی سنگا چل لے وی انہادا
ان هذا ندعدا ما آغا عذاب کنتم چوئی تاسو به پاغی پسیح تم ترون شک کون کی شک مکو ان هذا ندعدا مگر ما آغا شید آغا یعنی شے مراد عذاب کنتم چوئی تاسو به پاغی باندے تم ترون مانا شک کون کی سنگا چھلے یقین مراد ہے اوز بشارت متقیان لپارا ان المتقین یقینا متقیان فی مقام امین پاغ زیونو دا امن کی بوی دا با کم زیوی وی فی جنات وعیون پا باغنو او چنو کی بوی یلبسون اغندو لکی گی با یا با اغسطو لکی گی با دی جنتیانو تا پا جنت کی من سندسن یعنی ریخم دا پیڑلونا او ریخم باریک متقابلین یو بلتبا مخامخ ناسوی دا ریخم باریکونا او دا ریخم پیڑلونا دما شیخ غلام حبیب صاحب دی اللہ بخیغی ہے بیاسانا خبر دا ریخم پیڑلا لکا واسکٹ ریخم باریک لکا سوٹ او یہ زنانو ما آسانا دا ریخم پیڑلا شمیز ریخم نرے کمیز خبر ختم اس دی سوکدا نوی چیرہ دا خو آرام دی پا دی دنیا آرام دی دا دی دنیا احکام زان لدی دا خی زان لدی دا پا آغا مبا دغا کو آغا پا دی مدغا کو خبر مورانوا صحیح دا جی نو خبر آسان دا قد آلکا دغا شان بویہا وجناہم شیخ عبدالجبار سے دبا جوڑ اللہ دے خصاتی چاچے پختو کی تفسیر لکل لفت الرحمن اگا خیستہ معنی کئی اگا وی وجناہم او وادب انکو منگ دویتا ہوری غٹ استرگو والا وادب انکو منگ دویتا ہوری غٹ استرگو والا او سما ہورا بھئی گا نا او زما شیخ غلام حبیب سے بوی قد آلکا دغا شان بوی چی جوڑ کری دی منگ دویلا ہوری داسی زنانا چی نہایت حسینی بوی عینا ہوری داسی زنانا چی نہایت غٹی سترگی بوی وہی بھی صاحب خدا مانو اگدہ دا خو خواندوارا دیرہ دا یہ سڑے پھر سوچو کی کنا غٹ خوان کئی چی دا غٹ استر گیا دا اگدہ بانئی کنا تو بہو باسنو اس آغا طرف تا نظمہ تفاسیرو چی کم دغا کرلی خو خالی اشارہ میں دا توکرا یدعونا فیہا او غارب پدے کے ہر قسم میوہ آمینین پداس حال کی چی امن والا بیہا لا یدعوکونا او نبع سکی پدی جنت کی مرگ مگر مرگ روم بنی ایز علماء را پاسی چی اللہ دا سنگا چل لے مستثنی منہو چی دا اگا خیرت دیا او مستثنی دنیا رالا دا سنگا رالا وی رالنو ما خوند راوستی اللہ راوستنو کما راوستی نو ما تو وینو نو بیا علماء جواب کئی چی گورا دا اللہ ندے دا پمانا دا بعدو دے اللہ پمانا بعدو نو مانو کا لا یدعوکونا نبع سکی پدی جنت کی مرگ پس داغا مرگ دنیاوینا پس داغا مرگ دنیاوینا یا دویم توجیو کا دا اللہ ندے دا استثناء منقطع دوایا پمانا دا لیکن کا پمانا دا لیکن لا یدعوکونا نبع سکی پا دغع جنت کی مرگ الا بمانا لیکن مرگ اگا دنیا لیکن اگا مرگ دا دنیا چی اگا دنیا کی سکلے وو لیکن اگا مرگ دا دنیا چی اگا پا دنیا کی سکلے وو خاتم
بعض وی دي ته تعلیق بالمحال وي، تعلیق بالمحال، لکه څنګه چې په دغه اعراف کې راځي کنه چې دا کافر به جنت ته نه داخليږي تر څو چې دا اوخ د ستن په هغه سم کې نه داخل شوی. نو زه ته ووایا دا اوخ به د ستن په دې سم کې داخل شي؟ اوخ ته وګوره او د ستن هغه سم چې کم کې تار نن باسي په هغې کې اوخ داخلېدی شي په دغه حیات سره چې کم دا موجوده دی، نو دې ته وایي تعلیق بالمحال. نو دا تعلیق بالمحال شو، ختمه خبره. نور هم ګڼ جوابات دي، خدا درې ډېر دي. پښتانه متل کې وي اخون له شوربا ډېره ده، تاسو له دا درې جوابات ډېر دي. او بچبکی دوی الله عذاب الجحیم، عذاب د جهنم نه، فضل من ربک، فضل من ربک. دا عذاب د جهنم نه بچ کېده دا فضل دی، دا څه دی؟ فضل من ربک، ستا د رب د طرفنا. ذالک ذالک وی دغه د عذاب نه بچ کېدل جنت ته تلل هو الفوز العظیم، هم دا د کامیابی لویا. فانما یسرناه، پس یقینا آسان کړی د موږ دا قرآن په جب ستا باندې، لعلهم یتذکرون، د دې دپاره چې دوی نصیحت واخلي. فرتقب، پس انتظار کوه، انهم یقینا دوی هم مرتقبون، انتظار کون کی دی دا خپل انجام. صحیح ده جی. باقی صورت جاسیہ انشاءاللہ راتلون کے درس. اللہ رب العزت زمان دا درس پا خپل دربار کی قبول و منظور کی. بالخصوص زما دا مور و پلار لپاره، زما د نیا نیکونو لپاره، زمونږ د تمام اساتذه کرامو د شیوخ لپاره، د تمام اهل حق علماو لپاره، طلباو لپاره، طالباتو لپاره، ستاسو لپاره، ستاسو د مور او پلار او د نیا نیکونو لپاره، زمونږ دپاره، زمونږ د اهل و عیال دپاره، زمونږ د وړو لپاره، زمونږ د کور والو لپاره الله رب العزت دې ذریعه د نجات، ذریعه د خلاصۍ او ذریعه د بخانې وګرځوي. څومره مسلمانان چې د دنیا نه رخصت شوي دي الله یې د ټولو بخښنه وکړي، او چې څومره بیماره دي الله دې ټولو له شفای کامله ورکړي، صحت کامله ورکړي، او چې څومره پریشانه دي الله یې د ټولو پریشانی په خوشحالو بدل کړي. بیا خاص کر زمونږ عالم دی، زمونږ ورور دی، زمونږ ملګری دی مولانا شفیع الله صاحب بیماره دی او په جینا اسپتال کې د هغوی لپاره دعا کوئ چې الله دوله شفای کامله او صحت کامله ورکړي. دغه شانتې زمونږ ورور دی قاری صاحب رحمان صاحب، د هغوی والده بیماره ده، د هغوی لپاره دعا کوئ چې الله د هغوی له هم شفای کامله او صحت کامله ورکړي. او چې څومره پریشانه دي الله یې د ټولو پریشانی په خوشحالو بدل کړي، او چې څومره بې اولاده دي الله یې د ټولو جولۍ د اولاد د نعمت نه ډکه کړي. الله یې زمونږ د ټولو ګناهونه معاف کړي، الله یې زمونږ د ټولو خاتمه په ایمان نصیب کړي، او خاص کر په وخت په ځنکدن دا ښایسته کلمه لا اله الا الله محمد رسول الله الله یې زمونږ په جواب باندې جاری او ساری وساتي. واخر دعوانا الحمدلله.